ادارہ جوڑ بوتاں، شاہی بعد یک رویہ جوڑ بو، رویہ چینج بو کمو باز۔ پچا 70 ءَ چہ ساری بلوچستان تہ یونیورسٹی جند نہ بوتا، 70 ءَ بلوچستان کہ صوبہ جوڑ بی، دا یونیورسٹی جوڑ بوتا، مخلوق ءِ رجحانات وانگ ءِ نیمگا اتاں۔ یک کہ اے رویہ ءِ قسمیں چینج تبدیلی آت۔ ایجوکیشن مستریں سورس ایں سر رویہ چینج کنگ ءِ۔ ایجوکیشن مستریں سورس ایں۔ بدقسمتی ءَ ایجوکیشن ءِ سسٹم ءِ تہا وت رویہ چینج بوگا ایں۔ بالفرض من ترا یک مثال دیں کہ مئے شمئے اچی کہ سرکاری کورس ایں، ایجوکیشن ءِ تہا ما گوشاں رویہ چینج، رویہ تو یکے را ٹیچ کنئے چینج کن۔ تو ہما اسٹوڈنٹ کہ ما کسے تیار کنگا، اکارڈنگ ٹو کسے موجودہ حالاتانی مطابق بالکل آ تیار بوگا نہیں۔ آئی کسے کورس ءِ ہما کہ جوڑ کنوکیں، آ ہم کسے سائیکولوجیکلی آ رویہ چینج کنگا نہیں۔ یک ایش۔ دومی ایش کہ ہر چیز کہ ہمے ای فیلڈ ءِ تہا بالفرض اسپورٹس ایں، آئی تہا کسے معاشرتی یا ولدی صاحب دی گپ دپا چار با فون ایں چہ ڈیرہ غازی خان ءَ مقیم شہزاد میں گپ۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، پیسرا مئی برات۔ جی مقیم شہزاد، وش اتکے مراگش ءَ، چے گوش لوٹے؟ تئی باز باز مہربانی۔ مئی تو پہلو تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان سلام بخشی۔ سلام کنگا شمارا۔ وعلیکم السلام۔ تئی گپ جواب چار کنا اور ماشاءاللہ تئی وش پروگرام ایں۔ جی جان۔ یعنی اے وقت معاشرہ بنیاد طور یعنی ڈسپریٹ ایں۔ یعنی معمولی گال پر یعنی یک مردم مشکل بیت ایں، حالات سنگینی ایں، جنجلاہٹ ایں۔ یعنی کہ بالکل اے مئے فطرت ءَ جوڑ کی۔ یعنی معمولی گال ورا عدم برداشت۔ یعنی اے وقت مئے معاشرہ نظریاتی، مالیاتی، اداریاتی، سیاسی، یعنی کیچا تانی ایں، یعنی کہ بے امنی ایں، یعنی حقوق کا تحفظ ایں یا مالی پریشانی ایں یا گرانی ایں، گرانی ءِ وجہ ایں، یعنی کہ بے انصافی اگر دیر نہ بیت ایں نا، اے وقت مئے معاشرہ بنیادی طور ءَ ضروری ایں کہ اخلاقی طور ءَ، یعنی شر ٹوک جوائیں عادتاں بے حساب داراں کہ ہر کسے جوائیں ٹوک کنت، یعنی جوائیں عادتاں زیری، خدا و خدائی مخلوق آہیں باز پسند کنت، یعنی جوائیں خلق، یعنی کہ مئے سوہݨا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شہر سے کل مسلمان منا ہما مر دوست ایں کہ آہیں یعنی کہ خلق جوان ایں، یعنی کہ اخلاق جوان ایں۔ اسے پل کسا کہ یا رسول اللہ، ہر شے سے جوان ایں کہ اللہ پاک انسان عطا تھا۔ حضور پاک فرمائتا کہ جوائیں خلق، یعنی کہ نبی پاک ہمیں فرمائتا کہ روش قیامت میزان کنڈا کلا بار ایں، یعنی کہ نیکی وش اخلاق تھی۔ ہمیں واسطے اگر کسے اخلاق جوان بی، آ جوان آدمی ایں۔ یعنی وش زبانی یا برس خندگی ایں، یعنی مسکراہٹ ایں یا وش کلامی ایں، یہ جوائیں خلق شمار با۔ اگر زہر زردی ایں یا غصہ ایں، اے انسان ءَ خوار کنت۔ اور سادہ ایں زند مردم تنگ نہ کن، آئی سرا ہچ بار نہ اور نہ کسے سرا بار کی پوشتی۔ یعنی جوائیں عادتانی زیرت دنیا و آخرت ءَ کامیابی ءِ ضامن ایں۔ باز مہربانی مقیم شہزاد، تئی لک منت کہ تو وتی ہیال درشان کتاں، باز باز مہربانی۔ جی واجہ تو گپا تے گپ تے۔ جی سر، مقیم شہزاد انچو حوالہ دات، تو ہمیں حوالہ دیگا تو کہ اگر بچا رویہ، ایجوکیشن ءِ مئے 70 ءِ حوالہ یک رویہ ایں۔ اودا دو سے چیز آت سے بلوچستان تے۔ یک ایجوکیشن نیمگا مخلوق رجحانات بڑے تاں، رویہ چینج بوتاں۔ ایجوکیشن نیمگا تاں مرچی یک قسم ما گوشیں خوش قسمتی کہ بلوچستان ءِ کسے ہر ایجوکیشن ادارے تو برو، ہر کسے سرکاری ادارے تو برو، ایگزیکٹو آفیسر کہ ہستیں آ تئی وتی ہمے جندے لوکل مردمے نشتہ، بلوچے نشتہ، علاقے چہ تعلق داری۔ دومی رویہ سر ای چینج بو کہ ای دہائی ءِ تہا بلوچستان ءِ تہا قبائلی ٹرینڈ ءِ تہا کسے بنائیں رویہ چینج بوتا مردمانی۔ یک ٹیم ءَ کسے بھئی بلوچ براہوئی ءِ تہا تقسیمی جوڑ بوتا۔ آئی یک رویہ ات نا۔ یک کوہنیں رویہ ات کہ یک مطلب بوسیدیں رویہ ات۔ آئی ءَ کسے تقسیم کرتگ ات ہمارا۔ خوش قسمتی ای بو کہ ای کسے رویہ بالکل چینج بوتا، مرچی کسے بلوچ ترا براہوئی پوشی، براہوئی ترا بلوچ گوشی۔ یکیں چیزیں اوشی کسیں جی منی یکیں قوم ہے۔ تو ادا ای رویانی وجہ سر ای تقسیم کہ کائیں نا، معاشرتی تقسیم کائیں، سیاسی تقسیم کائیں، معاشرت کسیں بالکل بگاڑ پیدا بی، آ رویانی وجہ کائیں۔ اگر پازیٹیو رویہ نا ایجوکیشن اداریانی ذریعہ میں کسیں ایجوکیشن سرا صحیح پالیسی جوڑ بکنا اور سلیبس ءِ تہا ایشی سرا شریں پیمانے ءَ ریسرچ بیسڈ سلیبس جوڑ بکنا۔ تو آ کسیں اودا کہ ہرچی کہ اسٹوڈنٹ کہتے ہیں سر، آ بالکل آ کوہنیں رویہ غلطیں نا، آ یلدا نوکیں کسیں رویہ ننگا رجحان روتے ہیں۔ دومی، میں ایک مثال کوہنیں دیں سر، اسلامک ہسٹری اگر تو اسٹڈی کنے، ٹوٹل کسیں مخلوق ءَ را اے پیغام ءَ را اللہ تعالی نیمگا چہ 1,20,000 پیغمبر ءَ گوشی تبلیغ آتا نا۔ لیکن محمد صلی اللہ علیہ وسلم ءِ ٹیم ءَ پرچہ کسیں تبدیلی انقلابے بلایات۔ جی۔ اسلامی یک بلائیں تیوگیں دنیا ءِ تہ اسلام پھیلت۔ آئی وجہ صرف اور صرف ایش ات محمد صلی اللہ علیہ وسلم ءَ کسے وتی رویہ چینج کو۔ جی۔ حالانکہ آ لٹ کٹ باز بوتا، زور زبردستی باز بوتا۔ آئی گوشتے کہ اے رویہ کوہنیں کہ استیں زبردستی والا، اے نہ چلی، اے دیما نہ رو۔ آیاں وتی رویہ چینج کو۔ آیاں پیار، محبت، مخلوق ءَ را کسے وتی ننگا اٹریکٹ کو، آیاں کسے بازیں تبدیلی آت، ایجوکیشن ننگا مخلوق ءَ را، گناہ ننگا منع کو، شریں کار ننگا تبلیغ کو۔ اے چیزانی وجہ سر معاشرے، ہما معاشرے تہ تبدیلی مرچی کسے اسلام ہمے خاطر ءَ دنیا تہ شتریں بیسٹ اسلام مذہب گوشگ بی۔ آئی وجہ اش کہ رویہ انچیں پازیٹیو آتاں کہ آ معاشرے واسطہ فائدہ مند جی۔ تھا۔ انڈیویجولی ہم، اجتماعی طور ہم۔ ہاں۔ ما کسے مستریں کوشش سر ہمے بی کہ ایجوکیشن ءِ نیمگا کسے ما بریاں، جدید ایجوکیشن ءِ نیمگا بریاں، اسکل ایجوکیشن ءِ نیمگا بریاں، تاکہ مئے کوہنیں ہرچی کہ رویہ ہستاں معاشرے تہا، آ معاشرے تہا کسے ما جدید نیمگا رویہ ڈائیورٹ کنگی ہیں۔ تو اے ہمے ایکسپرٹیز انی کار ہیں کہ آ کسے باقاعدہ ہمے مستریں چیز مئے کسے سر ایجوکیشن ادارے تہا آئی تہ سر دگہ یک من کوڈے کنی مرچی۔ اے توسط ءَ شمئے پروگرام ءَ مئے رویانی تبدیل نہ بوگ ءِ مستریں وجہ سر ایش انت کہ اودا مئے ایجوکیشن سسٹم ءِ تہ چار پنچ سلیبس چلگ ءَ۔ جی۔ ایجوکیشن ءَ کئیں جوڑ کرتگ ءَ۔ یکے اولی مئے کہ سرکاری سلیبس انت کہ اسٹوڈنٹ ءَ را ما تیار کنگ ءَ اودا آئی رویہ بالکل چینج انت۔ دومی کسے آ پرائیویٹ سیکٹر انت۔ پرائیویٹ سیکٹر ءِ تہ سر یکے کیمبرج سلیبس انت، چہ برطانیہ افیلیٹڈ انت، اودا چہ آئی تیار کناں، آنی وتی رویہ انت۔ اچھا، یکے دگہ کسے چہ امریکن کلچر ءَ چہ متاثر انت، آیاں کسے سلیبس چلگ ءَ انت۔ سیمی ہمے آرمی اسکولانی تہا چی کسے آیانی ٹوٹل بالکل مختلف سلیبس ءَ چلگ ءَ انت۔ آئی دگہ رویہ جوڑ، اودے اسٹوڈنٹ رویہ دگرے۔ چارمی پوائنٹ کسے ایش انت کہ سر مذہبی حوالے یک سلیبس ہم جوڑ انت، مذہبی ادارے انت وانینگ بوگ ءَ۔ آرا سرکاری سرپرستی ہم نے، آئی سلیبس ءَ کسے مذہبی ہما عالم وت جوڑ کن۔ تو ایشانی تہا سر زمین آسمان ءِ فرق ہے۔ یعنی تو ہمے معاشرے تہا چار پنچ قسمی رویہ ما جوڑ کنگ آیاں، بیہیویئر نفسیات جوڑ کنگ آیاں۔ آ کسی عملی زندگی ءَ کہ کائیں سر بالکل یک تضادے ما شکاراں۔ اگر ہمرا کسی معاشرے تہا رویہ چینج کنگی ہے سر، یک سلیبس بے شک انگریزی میڈیم ءَ بہ بی، جی۔ اردو میڈیم، آئی مرضی کجا وانی تے، پرائیویٹ سیکٹر ہمے سلیبس بہ بی، اور گورنمنٹ اسکول انت ہمے سلیبس بہ بی۔ انگلش میڈیم والا انگلش ءَ بوانی تے، اردو والا اردو ءَ بوانی تے، فرق نہ کائیں تا۔ لیکن شرط ایش انت کہ آ سلیبس تے یکے بہ بی۔ جی اچھا، باز جوان۔ جی شرف دار اشکنوک ءُ چاروکاں، چوان علمی حوالہ واقعی ایڈوکیٹ ءِ گپ صحیح انت کہ راست انت کہ بی ایجوکیشن توکا ہم بعد انچیں برابریں بیلنس بہ بی سلیبس ءِ حوالہ تاکہ وائنگ بی۔ تو ما وتی مہماناں گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو وت معدہ ءُ گیسٹرولوجسٹ ئے، انٹرولوجسٹ ئے، تو چے سرپد بے کہ وردن مختلفیں چیز استاں نا مئے کرا۔ وردن ءَ وتی بیلنس کنگ ءِ واسطہ یا کجام ٹائم ءَ چنچو ورگی ایں؟ پرچا کہ انو شوگر ہم وجہ بوتا، بلڈ پریشر ہم بوتا، دگہ بازیں نادراہی ہم ورگ ءُ جنگاں، یا کہ اوور ایٹنگ ءِ وجہ یا مردم شیرکنی باز ورگا، مجموعی طور ءَ بیلنس وردن چے بوت کنت تو خیال ءَ اور چنچو ورگی؟ باز زبردست سوال تھی۔ سوال ایش کہ بیلنس ورگی ایش کہ مکمل وتی لاپا یعنی کہ پر مکن مور۔ یک ما اسلامی طور ہے کہ یک کونے تر خالی کنگ لوٹی۔ اچھا۔ مطلب مکمل سیر کنگی نہیں۔ سیر کنگی ورگی نہیں، ٹھیک ہے۔ دومی ایش کہ پر تعیش زندگی یعنی کہ عدل آپ یک جستیں مرچاں کہ جو پر تعیش لائف اسٹائل وڑ گوشتی یعنی کہ باز مردم گوشی یار مو وری ہمینکہ زیادہ وا پدا جستیں ریسٹ بھی کنی۔ اے جستیں یک سک ڈینجرس چیزی، ٹھیک۔ تو مطلب ہمینکہ کہ ورگ ہے تو ایشرا پدا خرچ بھی بکنگو۔ خرچی صورت کنے تے ایتا ایکسرسائز تے ایتا بھی بھی، ٹھیک ہے۔ ڈیلی روٹین تے واک بھی بھی۔ گڑا ایشاں تو استعمال کنے، گڑا ایشی مطلب ایشی کہ تئی جسم ءِ تہا شوگر ءِ اور بلڈ پریشر وغیرہ ایشانی جستے کمی بوت کن۔ جی۔ نا تو اگر تو شے کہ ہمیکا زیادہ ورگا ہوں، ہمیکا ریسٹ کنگا ہوں، ایشی مطلب ایشی کہ تو ہر موٹاپا ءَ بڑھائینگ ءَ اور ساتھ ساتھ بلڈ پریشر، شوگر، دوئیں چیزاں بڑھائینگ ءَ، ٹھیک ہے؟ ہاں۔ تو ایشی بیلنس خوراک تو ایشی کہ وتی کم شوگر، شکر استعمال کم کنی، روگن استعمال کم کنی، واد استعمال کم کنی۔ اے سے جو چیز است نا، اے باز خطرناکیں چیز ہے۔ اور بیماری گیشتر وجہ بھی ہمیشہ۔ ہاں۔ اور مرچی میں جو سوسائٹی رویہ جو است ہمیں وڑیں کہ ایشن استعمال سک بے دریک زیادہ ہے۔ بے دریک، یا۔ شکر استعمال تو کس فاسٹ فوڈنگ ورگ زیادہ ہے۔ فاسٹ فوڈ مطلب ہوٹلنگ زیادہ ہے۔ آئی تو چی است نا، چربی است۔ ہاں۔ فاسٹ فوڈ تو یہ فرائیڈ چیز است کہ فرائی کننت ایشاں۔ ہما روگن تہ بنائیننت اش۔ اے فرائی والا چیز است، اے بڑھائینی چیز۔ جی۔ وزن بھی بڑھائینی اور دوئیں شوگر بھی بڑھائینی، دوئیں چیزاں بڑھائینی۔ تو اے رویہ انچ چینج ہو جائے نا۔ چونکہ سرا گوشت کہ مطلب مرچاں رویہ مخلوق انچو چینج ہے۔ تو اے بھی ایک رویہ چینج تو گوشت کنے کہ مرچی اکثر مردم جو است فاسٹ فوڈ ہیں طرف رو گئے۔ کہ ما برگر بوری، جو است یا کہ جو است، اچھی کہ تیار منا رسی جلدی جلدی ما ہمیشہ بوری۔ اور نوکیں نوجوان نسل اچھی کہ است ہیں، چپس، فرائی والا چیز، برگر، اے وڑی چیزاں استعمال سک زیادہ کنیں۔ اور ایشن وزن بے درک زیادہ بڑھ گئے۔ جی۔ ٹھیک ہے، دومی ایشن کہ کولڈ ڈرنکس آنی استعمال سک زیادہ بو گئے۔ آئیں تہ شوگر اس مقدار سک زیادہ ہے۔ یک کولڈ ڈرنک استیں کم از کم آئی تا 8 سے 10 گلاس، 8 سے 10 چمچہ جو استیں را شکر مانے۔ لیکن مردم استعمال کنگ ءَ انت، شکر استعمال بھی یا نہ زان کہ اے چیکا خطرناکیں چیزے۔ جی۔ انچیں مردم ہستیں کہ نان بغیر جو استیں کولڈ ڈرنک نہ وا۔ نان وارتی سر پر کولڈ ڈرنک ورگے۔ ڈائریکٹ فوراً پدا وپت بھی۔ تو ایشی جو استیں کہ چیکا ڈینجرس جو استیں چیئے تا ہیں۔ یعنی تو شوگر تو وت وتی بڑھائینگ ءَ نا۔ ہاں۔ کہ ورگ تو زیادہ انچیں ورگ ءَ، پدا سر پر کولڈ ڈرنک ورگ ءَ، پدا ریسٹ کنگ ءَ، تو کار بھی ترے نہیں۔ ہاں۔ نو آپ پرانے جو زمانے جو مردم ہستا، آیاں ہمیکا وارتا، ہمیکا کار بھی کرتا۔ ہاں۔ اگر پیشے مردمانی اگر ترا قصہ گوشاں یا گپ کناں گوں تو کہ بھئی ما وارتا تو ما پیدل گشتگاں، ہاں۔ یک یک جو کار بوتے، فزیکل کار زیادہ بوتے۔ فزیکل ایکٹیویٹی بوتے۔ مرچاں بلے ہر چیز تو نشتے کہ مرچاں تو استے کہ تئی ہر چو کار زیادہ جو استے چے بوتے کہ مردم درست جو استے ڈیجیٹل ہاں۔ کار ترا کسے کنگی نہیں، بس ہاں۔ ما تو کرسی سر میں نہیں، ہر کار منی موبائل سر بھی۔ ہاں۔ منا دراوگی نہیں اچ۔ ہاں۔ ایک سامان لوٹارینی، فلانا میسج کا بس پتہ بشے کہ دو چیزاں الٹا ہیں۔ یک تو اوور ایٹنگ بوگا ہیں، وہی سسٹم ورگ ہم زیادہ بوگا، پدا ایکسرسائز ایکسرسائز بھی نہیں۔ فزیکلی نہیں۔ فزیکل دوئیں چیزیں تو دوئیں چیزیں نا۔ ہاں۔ ایک ہے کہ خوراک یہ تھا، دوسرے انچیں چیزیں آتے، چینج آتے کہ شکر، روگن، فرائیڈ جو اس چیز، فاسٹ فوڈ، یہ چیز زیادہ آتے ہیں۔ ہاں۔ دومی ایشی کہ مئے رویہ بھی یہ وڑا چینج بوتے کہ بالکل ایکسرسائز، واک کنگی نہیں، کار کنگی نہیں ہمارا۔ ہاں۔ کسانی کاری کنگی، موٹر سائیکل استعمال کن یا گاڑی استعمال کن۔ ہاں۔ پیدل تو روگی ہو نہیں۔ جی۔ اگر پیدل واک کنے تو ایک بے واسطہ ایک بے عزتی سمجھے۔ یار، ما پیدل ایک مردم ما سمجھی، یہ خوار ہے مردم غریب۔ ہاں۔ اس گاڑی نہیں، موٹر سائیکل نہیں، اچھا پیدل کر دی۔ حالانکہ بلکہ آ بیچارہ وتی واک واسطہ کر دی۔ ہاں۔ تو مطلب یہ چیزاں ایک شرم بھی محسوس کری نہیں، مزنیں جو سوسائٹی، مطلب جو ایڈوانس سوسائٹی ہستا۔ جی۔ اگر اگر یورپ ءِ گپا کنے، امریکہ ءِ کہ چوستے انگلینڈ ءِ گپا کنے، آ مردم گیشتر میں موٹر سائیکل، سائیکل زیادہ استعمال کنے یا واک کنا۔ جی، جی۔ آیاں وتی ویٹ ہمیں کہ وجہ سے مینٹین کرتا ہے۔ بات جان۔ اور اودا بھی انچو فاسٹ فوڈ زیادہ استعمال کرتا ہے، لیکن آئین وزن سک زیادہ ہوتا۔ تو آ ہمیں چیزیں جو اس نے کم کریں، وتی رویہ چینج کریں۔ ہاں۔ لیکن مئے رویہ ادے مردمانی جو سے تنگی چینج نہیں۔ مطلب ہما کولڈ ڈرنک، ہما فاسٹ فوڈ، ہما شکر استعمال زیادہ۔ اگر تو ایک بوشے کہ ایسا کہ شکر استعمال کم پہ کن، ہاں، بالکل نہ منی۔ جی۔ یہ تو چونے چاہ کنگے ورگے۔ جی۔ باز جوان۔ واجہ اللہ دین صاحب، مردم رویہ توکا لہتے مردم ہستن کہ وتی غلطی ءَ نہ مننا، نہ منگے ہم رستے۔ من جب وتی ردی ءَ تو دور ہما وقت کنے، یا ورے تو ایکسپٹنس بے کن، مننا، پدا تو دور کنے۔ بازیں انچیں مردم ہستن کہ وتی، مطلب، غلطی ءَ منگا تیار نہیں، بابت چیزے گوشے۔ سر، مستریں وجہ تو ہمیش ہے نا۔ ہاں۔ خرابی دور نہیں چیا، رویہ چینج چیا نہ بی۔ آئی کسیں مستریں گپشیں، جب تک تو تیا رویہ بابت ریئلائز نہ کنے کہ آ پازیٹیو ہیں، نیگیٹیو ہیں، ہاں۔ تو ارا دور کرت نہ کنے۔ ہاں۔ ترا ایڈمٹ کرنا کپی کہ منی اے رویہ کہ ما بالفرض تو بازار اشتے کہ سودا سلپی زو، تو گو مئی کسیں سودا سر اڑتے گو۔ ترا محسوس ہی بوگا نے، ریئلائز تو کنگا نے کہ ما غلط کنگا گو مئی، ہاں۔ ٹھیک ہے نا؟ جی۔ تئی ٹریٹمنٹ غلط ہے گو مئی، تو گو مئی انٹریکشن کے کنگا ہے، بالکل غلط ہے۔ تو آ وقت تک تو چینج کرتی نہ کنے۔ اولی گشتہ ایشیں کہ مارا پورا معاشرہ یہ ریئلائز کنگیں کہ آ لہتیں چیزاں بالکل غلط ہیں۔ جی۔ انچو کہ ڈاکٹر صاحب گوشتا نا کہ روگن استعمال ہیں، شکر استعمال ہیں، واد استعمال ہیں، فاسٹ فوڈ ہیں، ہوٹلنگ ہیں، اور پدا کسے آئی سرا ریسٹ، کولڈ ڈرنک ہیں بالفرض۔ بل پدا چائنا نوں کولڈ ڈرنک ءَ را کسے گتا کوکا کولا جی، ایشی واش روم استعمال کنے، قابل ورگ نہیں۔ آئی تک کسے امونیا ایسڈ چی ہے، ڈاکٹر صاحب، بالکل، ہاں، زیادہ انت۔ آئی تک شوگر زیادہ ہیں۔ تو آئی کسے اگر جب تک ادا آ رویہ ایز اے ہول معاشرہ چینج نہ کن، تو آ کسے ریئلائز نہ کن، جب تک رویہ سر آ چینج نہ بی۔ جی۔ اولی کسے ریئلائز بہ بی، ہاں۔ آئی تہ اویئرنیس بیار، آئی تہ کسے مزنیں کارے کنگ لوٹی، میڈیا ذریعہ، آئی تہ کسے ہرچی کہ مئے فورم اویلیبل ہاں، آئی تھرو۔ پدا یک ایشے سر، مئے معاشرہ تہ دگہ یک رویہ ٹرینڈ، ای باز خطرناک ہے۔ جی، جی۔ مئے معاشرہ تہ نوکیں ما کہ محسوس کرتا چو، ایک چو دوری، سپریشن، اولا پچا مئے معاشرہ کلیکٹیو رویہ اڈاپٹ کرتگ ات نا، اجتماعی حوالہ سوچ ات۔ ہرچ معاملہ، فیملی ءَ چہ بگر تاکہ میتگ ءَ تا در، تا پدا برزا قومی لیول ءَ بچا۔ یک اجتماعی سوچے داشت۔ نوں بدقسمتی ایک انڈیویجول سوچے ڈیولپ بوتا۔ باز غلطیں ٹرینڈ ہے۔ آئی تہ ایشیں کہ جی کمپٹیشن ٹائپ، کمپٹیشن بحیثیت زندگی معاشرہ تا ضروری ہے، شر ہیں۔ کہ مطلب تو بزنس ءَ کمپٹیشن ءَ برو، ایجوکیشن ءَ کمپٹیشن ءَ برو، او بہترین چیزیں حاصل کنگ ءَ کمپٹیشن ءَ برو، لیکن پازیٹیولی۔ جی۔ لیکن مئے معاشرہ تا ای نوکیں ٹرینڈ من کہ محسوس کرتا سر، منی وتی اندازہ، من گیس کنی برے برے کہ مئے معاشرہ تا بزنس تا نیگیٹیو کسیں کمپٹیشن ہے۔ اور مئے معاشرہ تا ایجوکیشن تا نیگیٹیو کمپٹیشن ہے، اور ما کسے انڈیویجولزم ءِ نیمگا گیشتر رہ گئے۔ جی۔ بجائے کہ اجتماعی کسے سوچا بیارا، اجتماعی رویہ اڈاپٹ کنا۔ تو سر، ای چیزاں اگر جب تک ما محسوس نہ کنا، ما ریئلائز نہ کنا، ایشاں ما دور کرت نہ کنا۔